الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد، منی واجہ برات و عزیزاں، جنت، آخرت، آ دنیا کہ آئی نام جنت کہ اللہ تیار کتا، اللہ اڑ کتا، اللہ جوڑ کتا پہ مومن واسطہ، پہ ہما مردم واسطہ کہ آ اللہ سرا ایمان کاریت، ہما کہ اللہ شریعت سرا ایمان ہا، یقین ہا، باور کن، اللہ دین و شریعت قبول کن۔ آ جاگہ جنت اللہ تیار کتا ہما مردمانی واسطہ۔ دنیا ء ما شما گندیں، اگر ما شما جند ہما جاگہ نشتگ نیتگاں، بلے ما ویڈیو آں، یوٹیوب آں، ہنی ما چاریں دنیا درو کسان کتا۔ دنیا ء آ سر ء ہما شرتریں جاگہاں وقتی کہ ما گندیں، ما گندیں ما گوشیں پورا وا چونیں وشیں جاگہاں، نیبگاں، پل پروٹاں، ہمے پیما جوئیں، کوریں، آپیں، چمگیں، بلڈنگاں، شیشگیگاں، درو تیاراں۔ ما ہمے تمنا کنیں کہ اے مارا برسیت۔ اے کیا اڑ کتگاں؟ اللہ رب العالمین۔ اے دنیا ہمے ڈولا دنیا اڑ کتا، ہمے پیما دگہ یک دنیا ہا، آ جنت ایں، آئی صرف مومنانی جاگہ ایں، ایماندارانی جاگہ ایں۔ آ جنت چونیں جاگہے، آئی وصف و توصیف کنگ آ نہ بیت، آ بیان کنگ نہ بیت پہ زبان ء کہ ما آئی ء بگوشیں۔ تا حدے ء اللہ رب العالمین ء آئی وصف و صفت بیان کتا قرآن مجید تہا و نبی صلی اللہ علیہ وسلم حدیثانی تہا۔ تو بیائے ہما جنت واسطہ، ہما دنیا واسطہ کوشش کنیں۔ آئی چابی ایمان ایں اللہ سرا و اللہ رسولانی سرا، اللہ کتابانی سرا اور آخری محمد صلی اللہ علیہ وسلم سرا اور آخری قرآن سرا، آخری کتاب قرآن سرا ایمان آرگ، یقین کنگ، باور کنگ، تصدیق کنگ، منگ، آہاں قبول کنگ۔ اللہ حکمہ، اللہ دینہ، اللہ شریعتہ، اللہ ہچی کہ گوشتہ، ایشی گوشاں ایمان برات و عزیزاں۔ ایوکا تن تنہا اللہ عبادت کنگ اور اللہ چہ بغیر دگہ کس عبادت نہ کنگ۔ اللہ رب العالمین چہ لوٹگ۔ اے درو اللہ ء جنت تیار کتا، ہنچو کہ دنیا اللہ بنائینتا، ڈولدار کتا، خوبصورت کتا، زیب و زینت کتا۔ ما تمنا کنیں کہ جاگہ مارا برساں۔ ہمے پیما اللہ جاگہ بنائینتا کہ آ جنت ایں۔ اللہ تعالی فرمائنے کہ اودا ہمے ڈولا جواں تچگایاں، انہار من لبن، انہار من ماء، آپ ء جواں آپ ء، اور جواں چیئے؟ شیر جواں۔ ہنچو کہ اللہ تعالی دنیا شیر جوڑ کتا، ہمے ڈولا اللہ تعالی آخرت جنت شیر جوڑ کتا، بلے آ جوانی ڈولا ایں، جواں تا تچگائیں۔ آئی بدل نہ بنت۔ ہنی ما شما اے زر بی ما گوشیں رو شیرے زیریں کائیں وریں۔ چونیں وشیں، سارتیں، گرمی ٹیم ما ورنے۔ ہمے پیما اللہ آ جو تیار کتگا کہ آ جو اندرو لبنے۔ یک یک روپیہ نیستیں، اودا جو آں تچگائیں۔ اور تام ہچ بدل نہیں۔ انہار من خمر، شراب ہے۔ اودا ہوں جو تچگائیں، بلے شراب ہما کہ لذۃ للشاربین، آ وشتام ہے، ہما کہ آئی توکا خرابی ہچ مان نہیں۔ انہار من عسل، بینگ جواں۔ ما ہنی بینگ زیریں چاریں دست جنیں، اے گرانیں، اے زیرگ نبی، ورگ نبی، چمچے چمچے وریں۔ اودا انہار من عسل، اے جنت تہا انہار، نہر، جواں تچگایاں بینگے صافیں۔ من کل الثمرات، ہر نیبگ آئی توکا ہستیں۔ ہر نیبگ، دنیا ء تہا ہنچیں نیبگاں کہ ما دنگا نہ دیتگاں، بلکیں ہنچیں نیبگاں، ہنچیں فروٹاں، ہنچیں ورگاں، ہنچیں درچکاں، ہنچیں تاماں کہ ما دنگا نہ وارتگاں، نہ دیتگاں و ما اش نہ کتا۔ بلے ما گندگاں اے ویڈیو ء تہا، یوٹیوب ء تہا کہ دنیا ء چونیں چونیں نیبگ جوڑ کتا۔ اودا اللہ تعالی فرمائے، من کل الثمرات، ہر نیبگ ہستیں، ہر وڑیں نیبگ تو لوٹے، تئی واسطہ اللہ تیار کتا۔ اور چیا چہ بعد اللہ مغفرت ہیں، اللہ گوشی ہوں ترا بخشتا۔ اودا پدا ہر وقت دائما ہمے جنت تہا اے۔ وهم فيها خالدون، دائما اے۔ جنیناں پاکیں، صافیں۔ ہمے پیما درچکاں، درچکانی ساہگ۔ ہمے پیما لوگ و جاگہ، بلڈنگ و ماڑی کہ آستہ، ہنچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اودا آہانی جنت لوگ کہ تیاراں، آ لوگانی یک ہشتے سہرے گیں، یک ہشتے آئیے نگرہ گیں۔ سہرے واسطہ ما تیار کوشش کنیں دا، تیاری کنیں، زر جمع کنیں، سہر جمع بی، سہر چنچو من زیادہ بی، زیادہ زیادہ ہشت، دو ہشت، سے ہشت، زیادہ زیادہ اگاں سک سیریں یکے آئیا باز رسی، بلے جنت ہمے لوگ کہ نندے اے مومن اللہ تیار کتا اور یقین ایمان آرگ لوٹی۔ وقتی کہ اے سہر دنیا ء ما اڈ نہ کتگاں، اللہ اڈ کتگاں، اللہ اش در کنگا ایں چہ زمین ء۔ ہمے پیما اللہ آخرت تیار کتا، سہریں نگرہ لوگاں آنی ہشت، آنی ہاک، ترابها زعفران، آ ہاک جنت زعفران۔ آود سنگ و ڈوک یاقوت و لولواں، الماس۔ ہمے پیما آئیے لچ کہ استے ہمے درمیانا کہ ہشتان جنے، آ مسکے گاہنی بو۔ تو اے وڑیں جاگہ، اے وڑیں نعمت اللہ تیار کتا مومن واسطہ، ایمان آرگ لوٹی اللہ سرا، اللہ شریعت سرا، اللہ دین سرا، اور ایوکا اللہ تنہا عبادتا بکن، دگہ کس عبادتا مکن۔ اللہ اکبر۔ آ ہما جاگہ ہیں لا زوال لها، کہ آئی زوال نیست، آ خراب نہ بیت، آ برباد نہ بیت اور آ ہلاس نہ بیت۔ اور ہمے پیما اللہ نبی فرمائے جنت ہشت دروازگاں۔ اور ہمے پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے اودا قصر مشید، بلاہیں بلاہیں طبقہ بلڈنگ، آپ انجوئے، ثمرہ، نیبگ، تازہ تازہ، زوجة حسناء جمیلہ، جنین اللہ تیار کتگا، حور عین شکلا ڈولداریں۔ اور ہمے پیما دار سلیمہ، آ سلامتی جاگہ ہیں۔ اودا ہچ وڑیں بیماری نے، ہچ وڑیں مصیبت نے، ہچ وڑیں پریشانی نے، ہچ وڑیں غم ہچ نیستیں۔ اے دنیا انسان ہمینچو زر و مال بی، بلے پریشانی ہا، اے یک بلاہیں مصیبتے۔ پھل فروٹ، نیبگ، ہر چی کہ اللہ تیار کتا۔ اللہ فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائن کہ جنت 100 درجہ اللہ تیار کتا مجاہدان واسطہ۔ ہر یک جاگہے من فرق درمیان آسمان و زمین ہے، یعنی ہچ کے بلاہیں جاگہ۔ جنتا بلڈنگ یکے دومی سرائیں لوگ۔ اور ہمے پیما اللہ نبی فرمائے، ان للمؤمن فی الجنة لخیمة من لؤلؤة واحدة، خیمہ جنتی واسطہ، مومن واسطہ یا خیمہ تمبوے ہستیں کہ آ پچیں، آئیے دراجی و مزنی 60 میلا، 60 میل۔ جنین و چک ہمودا باں، یکے دومی نگندیت۔ لؤلؤیگیں، آ خیمہ لؤلؤیگیں۔ ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اولی مردم کہ جنت رونتے، آہانی شکل و صورت ڈولدار، چو ماہا، چو 14 ماہا ترپگا باں اور چو ڈولدار باں۔ آہانی واسطہ اللہ منازل تیار کتا۔ اودا انسان، اعزکم اللہ، نہ اودا پیشاب، نہ کسانے نہ مزنے، نہ تک، نہ لم، نہ کہ ہرچی کہ اے چیزاں کہ شاں چہ انسان تکلیف بی، اے چیز جنت توکا نیست۔ آہانی آ سرا کہ تو رندے میداں، آ سررند سہریگاں۔ آہانی ہید در کیتیں، آ مسک بوا کاں۔ آہانی اخلاق تو گندے یک شرتریں مردم اخلاقیں۔ آہانی دل درو پورا یک دلے، آئی توکا نہ بغض ہا، نہ کینگ ہا، نہ حسد ہا۔ صحب و بیگاہ اللہ تسبیح اودا بیان کن۔ اللہ آنی واسطہ جنین تیار کتا حور عین شکلا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، جنت توکا مردم ورنت و نوشاں، اودا تک نہ جناں، اودا پیشاب پاخانہ اے چیز نیست۔ اے رب العالمین اے نعمت اللہ تیار کتگاں، انچو دنیا مزن مزن نعمت اللہ تیار کتا، ما شما گندگیں۔ ہمے پیما جنت آ ہما جاگہ ہیں کہ آ نہ ہلاس بی اور نہ روتیں۔ انسان اودا پتری ہر وہدہ دائم ہستیں، بلے اے کجا مردم؟ ہما مردم کہ ایمان کاری، ہما مردم کہ ایمان کاری اللہ سرا، اللہ ہرچی گوشتہ رسولانی سرا، اللہ کتابانی سرا، اللہ فرشتیانی سرا، ہمیں جنت کہ من ذکر کنگا اس طرح اے ایمان ہا، آیا یقین ہا، ا باور کاں، ا منیت، ا قبول کاں اے چیزاں، اے ہما مردم واسطہ ہیں۔ آ کہ اللہ گما کفر کاں، اللہ گما شرک کاں، اللہ نہ منیت، اللہ رسول نہ منیت، محمد صلی اللہ علیہ وسلم سرا ایمان نیاری، اللہ رسول صلی اللہ علیہ وسلم شریعتا نہ منیت، اور آ کہ آئی یقین نے کہ جنت گوشی دروگے، آ کہ گوشی آخرت دروگے، سمجھے نا؟ اے کفر توکا ہیں۔ اور اے وڑیں مردم واسطہ جہنم آس اللہ تیار کتا۔ اے جنتا اے وڑیں مردم نہ روتے، کافر اور مشرک نہ روتے۔ اللہ تعالی مارا شمارا جنت نصیب بکن اور چہ جہنم عذابا بچارینی۔ وصلی اللہ علی نبینا محمد۔